دے اتے وی مدھ گیر ہے، سرائیکی بھوئیں تے خاص طور تے۔ اے اڄ دی نہیں، اے 1857 کن شروع تھئی ہے تے مکݨ اچ 1947 کول بعد ایندی رفتار تے ایندے طریقے بدل ڳئے ہن۔ ہے اوہیں دا تسلسل۔ انگریز کن پہلے ایں ہندوستان دے وچ زرعی زمین دی نجی ملکیت the record کوئی نہیں۔ کجھ کتابی ریفرنس دے مطابق کہ اے زمین ریاست دی ہوندی ہئی، جیڑھے وہیندے ہن او اتھاں مستقل ہوندے ہن یا تبدیل وی تھیندے رہندے ہن۔ اوندے اچ جیڑھے کلیکٹر ہوندے ہن، مہر دی شکل اچ، ملک دی شکل اچ، سردار دی شکل اچ، کہیں وی شکل دے وچ، او جیڑھے ویلے ریونیو گھٹدا ودھدا ہئی، انہاں کوں بدلا ݙتا ویندا ہئی۔ انگریز، ایہو مغل سرکاراں بدلیندیاں ہن چا۔ انگریز کوں جیڑھے ویلے ریزسٹنس دلی دے وچ ملی ہئی، انگریز کوں پک تھی ڳیا ہئی اور او دلی دی جنگ دے وچ، اے جیکوں جنگ آزادی آہدے ہن، اوندے وچ ساری دی ساری خدمات جیڑھی ہے او پنجاب ݙتی ہئی یا اے پوٹھوہار دا علاقہ ہک ساݙے کول ہے تے ٻیا ہندوستان دے وچ ہن، جنہاں کوں کیا آہدے ہن، فوج وچ گورکھا، گورکھے، مسلمان پنجابی، سکھ پنجابی اور پشتوناں دا او گروہ جیڑھا مول راج دے خلاف لڑدا رہیا ہئی تے اے آپ وی ملیٹنٹ ہن پئے۔ انگریز نے انہاں گروہاں دے اتے جیڑھی فوج متعین کیتی ہئی، اوندے کیتے ہی اے پنجاب دا نہری نظام وضع کیتا ڳیا ہئی۔ پورے ہندوستان دے وچ کتھائیں انگریز ہندوستانیاں دی بہبود کیتے کوئی نہری نظام نہیں بݨایا۔ اوں نہری نظام سب توں پہلے ایں پنجاب وچ بݨائے اور اوندے اتے ملکیت دے جیڑھے حقوق ݙتے ہن اور جیکوں ݙتے ہن، جنہاں 1857 دی جنگ آزادی کوں لا کے 1947 تک انہاں کوں سرو کیتا، انہاں ساریاں کوں زمیناں زیادہ تر شرقی پنجاب جیڑھا ہݨ ہندوستان دے وچ آ ڳیا ہے یا ساݙا سینٹرل پنجاب، جنہاں کوں واہی دا ہک تجربہ خاص ہئی پیا، کیونکہ دریاواں دی سرزمین ہئی پئی اور انہاں ہی انگریزاں کوں سرو کیتا ہا۔ انہاں کوں اے زمیناں آباد کاری سمجھ گھنو یا خدمات دے سلسلے دے وچ اے زمیناں ملیاں۔ ایندے اتے ہندوستان دی ہک یونیورسٹی دا وائس چانسلر ونڄ کے بݨا ہا ڈاکٹر ہرکرت سنگھ، او ہئی سکھ۔ اوں اپݨی ہک کتاب ہے اوندی پنجابی دے وچ، یاداں گنجی بار دیاں، بڑی دلچسپ کتاب ہے۔ اوں نے ویسے تاں اپݨی کہاݨی لکھی ہے کہ کیویں اساں بٹالے چوں ٹرے ہاسے تے گاݙیاں دے اتے، ݙاند گاݙیاں دے اتے اساں آئے ہاسے۔ رستے دے اتے جیڑھے مقامی لوگ ہن، خاص طور تے گنجی بار دے لوگاں نے، او کیویں ہن؟ تے وت او جیڑھے ویلے میاں چنوں دے نال ایندے وچ آ کے خانیوال پورے دا پورا جیڑھا ہے آباد کاری دے کیتے انگریز انہاں کوں ہی ݙے کے ڳیا ہا تے انہاں مسلماناں کوں جنہاں انگریز کوں سرو کیتا ہا، اتھوں دے جیڑھا مقامی بندہ ہئی، جیڑھا نماݨا بندہ ہئی، جیندے بارے چ آہدے پن کہ نماݨتا دا ذکر گھٹ ودھ کیتا کرو، گناہ دی ڳالھ ہے۔ او نماݨے ہن۔ انہاں کوں ایں سازش دی سمجھ نہ آئی کہ اے تھیندا کیا پیا ساݙے نال۔ اگر اوکوں سمجھݨا چاہندے ہو، وت ہرکرت سنگھ نے 1947 دے وچ جیڑھی اے تھیا، مطلب ہے کہ پارٹیشن تھئی، اوندے وچ وی او دوبارہ ڳیا اور اوں نے اپݨی داستان لکھی اور اوکوں ایں سرزمین دا بڑا افسوس ہئی۔ اوں اتھوں دے بندے دے بارے دے وچ ٻہوں سارا لکھا ہے، اوکوں پڑھݨ دی لوڑ ہے۔ خیر، میں ݙسیندا اے پیام کہ ساݙے کول جیڑھی زمین دی قبضہ گیری تھیندی پئی ہے، اے ساکوں آ کے پتہ ہݨ لڳا ہے، لیکن چونکہ اے ٻہوں شاطرانہ طریقے دے نال اور ساݙی عددی آبادی کوں اقلیت تبدیل کرݨ دے نال نال سارے وسائل لٹے پٹے ڳئے۔ میں اوں تفصیل اچ نہیں ویندا، جیڑھے سٹیٹسٹکس اکثر میں ایہو جہے کٹھاں دے وچ دوستاں دے سامݨے پیش وی کرینداں کہ ایندی سب توں وݙی مثال اکرم میراݨی دی کتاب ہے، اوکوں پڑھ کے ݙیکھݨ نال پتہ لڳدا ہے کہ 7.5 لکھ ایکڑ تھل دے زمیندار کولوں کھس گھدی ڳئی ہے، بغیر کہیں قانون دے، بغیر کہیں اخلاقیات دے۔ او تھل ڈویلپمنٹ اتھارٹی کوں ݙے ݙتی ڳئی ہے تے تھل ڈویلپمنٹ اتھارٹی نے او زمین سارے جیڑھے بے زمین یا کاشتکار مخلوق پنجاب دی ہئی، جیڑھا ایں ویلے پاکستان دے وچ پنجابی ہئی، انہاں ساریاں کوں مہاجرت دی ایموشنل اپیل تے ݙتی ہے کہ لوگاں دے جیڑھے دل و دماغ ہن، ہیݨے دے نال ہوندے ہن اور مہاجر لٹے پٹے آئے ہن، لہذا 12 12، 15 15 کلیاں دیاں لاٹاں جیڑھیاں ہن، او 7.5 لکھ ایکڑ اراضی، میں نہیں آہدا پیا، اے میراݨی صاحب ایندا گناہگار ہے، اگر کوڑ ہے سچ ہے ایندے کن پچھو۔ اے پہلا تاں اے ہئی جیندے نتیجے دے وچ ساݙی سب توں پہلے جیڑھا ہے ڈیموگرافی ختم تھئی ہے۔ او ویلا وی ہئی، اے لیے دے دوست اتھاں ٻیٹھے ڄاݨدے ہن کہ اڄ کولوں 20، 25 سال پہلے تک ساݙا کوئی مقامی بندہ الیکشن نہیں جت سڳدا کہ پنجابی آباد کار اتنا ہئی کہ ساݙے ضلع دے وچوں ترائے ترائے ایم پی اے پنجابی بݨے ہن۔ قومی اسمبلی دے ممبر منتخب نہ تھی سڳدے کیونکہ حلقہ وݙا تھی ویندا ہا، گھیر وݙا تھی ویندا ہا۔ اے ایندے سیاسی امپلیکیشنز۔ جنہاں لوگاں کوں انہاں زمین ݙتی ہے اور جیں بنیاد تے ݙتی ہے، جیڑھا فارمولا بݨائے کہ بے زمین ہن، مہاجر ہن، لٹے پٹے آئے ہن، انہاں دا ککھ نہیں بچیا۔ ساݙے انہاں چار ضلعیاں دے وچ نہ کوئی بے زمین ہئی، نہ کوئی غریب ہئی، تے نہ کوئی ایسا کاشتکار ہئی جیندی کلہ ݙیڈھ زمین ہوویا کہ انہاں ہی شرائط دے اتے جیڑھیاں تخت لاہور دے وچ طے پیاں تھیندیاں ہن، انہاں دے نتیجے دے وچ کوئی ساݙے ہر ضلع چوں اگر 100 100 تے 200 200 بندے کوں وی اوہے لاٹاں مل ویندیاں تاں شاید اساں اتنے کوڑیجوں نہ ہا۔ کاوڑ کوئی بری شے نہیں۔ جیڑھے ویلے تہاݙے نال دود تھیندا ہے، تہاݙے نال وانجھ تھیندی ہے، کاوڑ جیں بندے کوں نہیں آندی تاں سمجھو کہ او بندہ بتھڑ ہے۔ او نہر تھی ڳئی مکمل۔ اوں کن بعد وارا لڳا پیا ہئی کہ اے زمین تاں اساں کنزیوم کر گھدی ہے، ایں کن بعد کیڑھے وسائل بچے پئن تھل دے وچ؟ جئیں تھل چھی ضلعیاں دے وچ انتظامی طور تے تقسیم ہے، میݙی تحصیل جتھوں دا میں وسندڑ ہاں، اوں تحصیل دے وچ 150 ایکڑ توں زیادہ زمیناں رکھوک دی شکل دے وچ موجود ہن پیاں، سرکار دی تحویل وچ ہن پیاں۔ او ساریاں دیاں ساریاں، اوندے چوں ہک پوری 36,000 ایکڑ دی رکھ نواں کوٹ جدید فوجاں کوں الاٹ کر ݙتی ڳئی۔ جیڑھا جو قصور دے بارڈر تے ٻیٹھا ہئی، انہاں بارڈر دے اتے بے گھر تھیوݨ آلے لوکاں کوں بھی پروں ہندوستان ہے تے انوں پاکستان ہے، ہمیشہ اے اوکھے راہندے ہن، انہاں دے پیراں تلے بھا ٻلی راہندی ہے۔ اوندے وچ 16,000 ایکڑ تخت لاہور کولوں الاٹ تحصیل چوبارے میݙی تحصیل اچ تھئی ہے۔ میݙی تحصیل دے وچ جیڑھے ویلے دریائے سندھ اچ ڈھاہ لڳدی ہے، لوک بے گھر تھیندے ہن، بے زمین وی ہن۔ ساݙا کوئی گنگا ٻاتا ایم پی اے کھڑ کے تے پنجاب اسمبلی اچ اے ارداس کریندا ہے ہتھ ٻنھ کے کہ یار انہاں کوں وی تاں کوئی 2، 4 ایکڑ جیڑھی ایہا زمین جیڑھی تساں قصور دے بارڈر آلے لوکاں کوں ݙتی ہے، ایں سویں کہیں سکیم دے ماتحت انہاں کوں وی تاں ݙے ݙتی ونڄے۔ اتھاں جیڑھی ہے پنجاب حکومت ہک مرلہ زمین الاٹ کرݨ دی روادار کوئی نہیں۔ خیر، صرف زمین دے اتے قبضہ گیری دی ڳالھ نہیں، محبوب تابش ڳالھ کیتی ہے کہ قبضہ گیری، انکروچمنٹ، ٻئے وسائل وی ساݙے ہن، جیندا ذکر انہیں نشاندہی کیتی ہے۔ ساݙے اوہے وسائل جیڑھے ہن، انہاں دے اتے تاں اساں غور ہی کݙاہݨ نہیں کیتا۔ کہ پنجاب حکومت ایں ویلے آؤٹ سورس کریندی پئی ہے تعلیم کوں، صحت کوں۔ ساݙے تونسے دے وچ ہکی سرنج دے نال 40 40، 100 100 ٻال کوں انجیکشن لیندی پئی ہے۔ اور اوندے نتیجے دے وچ یار قہر خدا دا، 10 10 تے 5 5 سال دیاں ٻالڑیاں ٻال جیڑھے ہن، او HIV aid دے مریض بݨ چکے ہن۔ اے وی تاں ہک شکل آندی پئی ہے کہ جیویں انہاں ہݨے جئے کھوسہ صاحب آکھیا ہے کہ جناب ساݙے کولوں جیڑھا ساݙا حصہ بݨدا ہے ایندا بجٹ دے وچ، او حصہ نہ ہووݨ دی وجہ کر کے ساݙے نال کیا تھیندا پیا ہے کہ جیڑھے ترقیاتی کم ساݙے کن نبھار تے تھیندے پئے ہن، کیا اساں کوئی کہیں کوں مندا کڈھے، کہیں دے وات چوں نوالا چھکݨ دے کیتے کوئی کاوش کیتی؟ اساں آہدے ہیں، ہک ہی اساں ایہو پٹینے ہیں کہ جتنا ساݙا 13، 14، 16 ضلعیاں دا ساݙا ہک وسیب بݨدا ہے، ایں وسیب دے وچ تساں کم از کم ایہو کرو کہ جتنا ریونیو ریسیٹ ہے اینولی، ساݙے اتے ایہو لاؤ۔ اساں ناہیں منگدے تہاݙے کولوں او حصہ کہ جیڑھا تہاݙا اپݨا ہے، تساں اپݨے اتے خرچ کرو۔ جیڑھے لے سارا پول تھی کے تے ایگریگیٹ تھیندا ہے، اوندے چ تساں 60% ہکی شہر دی بیوٹیفیکیشن تے لا ݙیندے وے۔ اساں رڑوں نہ، پٹوں نہ، تاں اساں ٻیا کیا کروں؟ میݙے اے تاں گزارشات تھی ڳئے جیڑھے میکوں انہاں حکم کیتا ہے۔ اڳلی ڳالھ میں نال اے کریساں کہ اساں جیڑھے ٻڈھڑے بندے اتھاں آئے ٻیٹھے ہیں، ایں تہاݙے پروگرام دے اندر اے نوجواناں کوں، زلفی تھی ڳیا، کھوسہ تھی ڳیا، انوں اسد جوتا تھی ڳیا، اے جتنے نوجواناں اے کم سترا ہے، اساں تہاݙی حوصلہ افزائی کیتے آئے کہ اساں ہݨ ٻڈھے تھی ڳئے ہیں، ساݙے کولوں اتنے سفر نہیں تھی سڳدے۔ جیڑھا سفر طے کیتا ہا اور اوں کیتا وی ہا، مر کھٹڑا جیکوں میں سلام پیش کرینا ہاں اور میں اوندی عظمت دا قائل ہاں، فدا حسین خان گاݙی، رحیم یار خان کن لا کے تے میانوالی تک، ڈیرہ اسماعیل خان ٹاک تک ترٹی ہوئی جتی نال 75 سال دی میݙی عمراں دے وچ اگر او گھلیندا گھلیندا اوں ہک تند تاݨا پیٹا جوڑا ہا، اوکوں ختم کئیں کیتا ہے؟ اساں کیتا۔ اوں تاݨے پیٹے کوں ختم کرݨ دا آغاز اوندی چلیہے دے اتے ہی تھی ڳیا ہا، جیندا حشر اے تھیا کھڑا ہے کہ اساں تخت لاہور دے مقابلے دے وچ سرائیکی وسیب دے مرکزے دے وچ ٻہہ کے اڈھائی گنجیاں ہک ٻئے کوں اے ڳالھیں سݨوائیاں کھڑیاں ہن۔ اے ممکن نہیں تھی سڳدا۔ اے نوجواناں دے اڳوں ارداس ہے کہ اگر پبلک ڈسکورس بݨاوݨا ہے تاں وت اونویں ہی سفر سترݨا پوسی جیویں او ستر ڳیا ہئی۔ اساں او سفر کرݨ جوڳے ہݨ نئے بچ ڳئے۔ اساں اپݨے حصے دا سفر پورا کر چکے ہیں۔ ایں ڳالھ کوں سمجھ گھنو کہ جیڑھیاں جیڑھیاں رکاوٹاں تہاکوں اپݨی سینٹرل کمیٹی چوں وی انڈیکیٹ تھیندیاں پیاں ہوسن، تہاکوں آپ کوں وی اندروں پتہ ہے جتھوں اساں ٻاہر آئے۔ ایکوں ملتان دے ٹی ہاؤس اچ لیے دے کہیں قہوہ خانے دے اتے، بہاول پور دے کہیں دے اتے نہ تھیسی۔ ایکوں ولا جیکوں پبلک آہدے ہیوے، فی الواقع اوں پبلک اچ گھن کے ویسو، تھیٹر کریسی، فضل رب کریسی، تاں لوگاں کوں سمجھ آسی۔ ملتان اچ اے تھیٹر ݙکھاوݨ دی کوئی لوڑ کوئی نہیں۔ ݙوجھی آخری ڳالھ میں اے کریساں کہ اے ساری اساں جیڑھی متبادل اپݨی ہسٹری دی ڳالھ دوستاں کوں ݙسیندے پئے ہیں، پڑھݨ دی عادت ختم تھی چکی ہے۔ ہݨ اساں وی ایکوں اپݨی تحریک دا حصہ بݨاؤں کہ جئیں تحریک دے نتیجے دے وچ، ایہی تحریک دا نتیجہ ہئی جئیں دے نتیجے دے وچ سرائیکی زبان دے طور تے منی ڳئی اور انسٹیٹیوشن وچ سرائیکی پڑھائی ونڄݨ لڳ پئی، ساݙے ٹیچر بھرتی تھیوݨ لڳ پئے۔ اتھاں انہاں نرسریاں دے وچ متبادل تاریخ دی، متبادل نالج دی جیڑھا ساکوں ٹیکسٹ ݙیندا پئے، انہاں ساݙے بھراواں دی ضرورت ہے، اتھاں ونڄݨ دی ضرورت ہیوے۔ اگر اڄ ٻیٹھا ہوندا محبوب تابش، مر کھٹڑا صابر چشتی، تاں اتھاں ٻئے طریقے دی تاریخ پڑھائی ویندی پئی ہوندی ایں نصاب دے نال نال کہ نصاب کیا آہدا پئے وے تے اصل کیا ہیوے۔ اتھاں ٻہہ کے سال اچ ہک دفعہ کٹھا تھی کے کتنے لوگوں کنونس کرݨا ہے ایسا؟ او تحریک نہیں بݨ سڳدی۔ تحریک ہݨ جیڑھے نویں ٻال آندے پئے ہن کالج اچ، یونیورسٹیاں دے وچ، انہاں لوگاں دے نال وی ہک کٹھ کرݨ دی ضرورت ہے کہ جتنی اساں اساتذہ ایں تحریک دے نتیجے اچ پیدا تھئے ہیں، اساں انہاں دی لیاقت دے معترف ہیں، او اپݨی لیاقت نال کہیں امتحان نال ڳئے ہوسن، لیکن جیڑھے نہیں ڳئے انہاں دے اڳوں رکاوٹاں پاتیاں ڳئن، جیڑھے نہیں پہنچ سڳے، اے وی تہاکوں پک ہووے۔ اوندے ݙو بندے میں جنہاں دا ناں چاتا ہے۔ رہ ڳئی ڳالھ کہ جتنے تک متبادل تاریخ سرائیکی کالجز دے وچ ساݙے انہاں سرائیکی اساتذہ دے ذریعے یا پبلک ڈسکورس دے ذریعے نہیں ویندی، اے پبلک ڈسکورس نہیں، اے انٹلیکچوئل ڈسکورس ہے۔ میں انٹلیکچوئل ڈسکورس دے خلاف نہیں، لیکن اے پبلک ڈسکورس جتنے تک نہ بݨسی، اتنے تک اے گاݙی اڳوں تے ریڑھݨ آلی نہیں رہے۔ میکوں ایویں لڳدا ہے، اللہ کرے میکوں سچ نہ ہووے میݙی ڳالھ، لیکن میکوں حالے وی سچ لڳدی ہے۔ مہربانی۔